والسلام ورحمۃ اللہ۔ اے مختصر حاضری۔ اڄاں رڄ نہیں تھیا میݙے نیناں دا۔ واہ۔ ونڄ بے شک ول میݙے نال تاں ٻہہ۔ واہ۔ اڄاں رڄ نہیں تھیا میݙے نیناں دا، ونڄ بے شک ول میݙے نال تاں ٻہہ۔ میݙے حق جتلا میکوں حق نہ ݙے، چلو پل ݙو پل میݙے نال تاں ٻہہ۔ میݙے لیکھ دے بھوڳ ہن بھوڳ ویساں، میݙے بھوڳ نہ جھل میݙے نال تاں ٻہہ۔ ساہ صابر کے تئیں تک سڳدن، نہیں پل دی کل میݙے نال تاں ٻہہ۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ تیݙے وس وچ ہا، توں نکھڑیا ڳئیں، اڄاں اپݨا میں مختیار نہیں تھیا۔ دل تیݙا خفت بھلایا نہیں، من ٻئے دا پیروکار نہیں تھیا۔ تیݙے بعد وی ݙیکھ متھاجیں کوں، اڄاں ٻئے دا ہتھ درکار نہیں تھیا۔ کائنات گواہ ہے توں بھل ڳئیں، تیݙا صابر ٻئے دا یار نہیں تھیا۔ واہ واہ واہ، واہ واہ واہ، واہ واہ واہ۔ میں مجبوراً ہٹ کے آہداں، میں اوندا ناں گھن کرے آہداں۔ کوئی رہندے خانہ معافی دا، تاں منت لائیں میکوں معاف کریں۔ نہیں 32 کاتیاں روک سڳیا، تھی پئیاں دھائیں میکوں معاف کریں۔ میݙے نال سماج دی اݨ بݨ ہے، ہے ہجھ تائیں تائیں میکوں معاف کریں۔ جݙاں پیر پساوی ہنج صابر، پچھے منصف آئیں میکوں معاف کریں۔ میں نیاز مند سئیں، اڄ ٹھکدا ہا، میݙی غلطی ہے، میں چمساں پیر نہ آکھݨا ہا۔ اڄ ٹھکدا ہا، میݙی غلطی ہے، میں چمساں پیر نہ آکھݨا ہا۔ آ جھوک تے جئیں ݙینہہ دل آکھی، آ شام سویر نہ آکھݨا ہا۔ تھی سال دا پل پل نبھدا پئے، نہیں رکدے ٻیر نہ آکھݨا ہا۔ نہیں صابر سانول گیگ ݙتی، بس بھل پیاں ڈھیر نہ آکھݨا ہا۔ میݙی غربت ݙیکھ ترسدا پئیں، تیݙا وعدہ ٻیا ہا یاد ای۔ ترٹ ہنج دا قافلہ اکھیں توں، تیݙے پیریں پیا ہا یاد ای۔ جھیڑے جھٹ تے منہ تے بٹ، ایں کار نہ تھیا ہا یاد ای۔ اڄ صابر ہتھ ݙے نئیں ملدا، کل کارا کیا ہا یاد ای۔ اور جیکوں رولی تیکوں ݙیکھ کرائیں، کھل کھل جھمدا ہا یاد ای۔ تیݙے پیر پواندیوں پاڳل او کر جا سمدا ہا یاد ای۔ تیݙے جسم دا سمجھ طواف کھڑا، پل پل گھمدا ہا یاد ای۔ تیݙیاں چاٹاں منہ تے جھل صابر، تیݙے ہتھ چمدا ہا یاد ای۔ واہ واہ۔ اور میکوں یاد ہے، پچھلی عید اتے سائیں آوݨا ہا، میں سنگری ہم۔ میکوں یاد ہے، پچھلی عید اتے سائیں آوݨا ہا، میں سنگری ہم۔ اے نہیں چھکدا، او نہیں چھکدا، کئی ویس وٹا، میں سنگری ہم۔ نک نتھلی متھڑے بیناں تے، کن والیاں پا، میں سنگری ہم۔ میݙا صابر خان کھریجے نہ، ایہو چنتا ہا، میں سنگری ہم۔ آخری ݙوہڑا، تیں نال ڳݨاں ول کھیݙاں کیا، توں واریاں گھن میݙیاں واریاں ڳیاں۔ کہیں حیلے والا او ڄاݨے، میݙیاں جھلیاں ڳیاں، تیݙیاں ماریاں ڳیاں۔ چلو تھورا لا ایں کار کروں، تیݙی کاوڑ ڳئی میݙیاں زاریاں ڳیاں۔ آ صابر منڈھوں ول کھیݙوں، تیݙیاں جیتیاں ڳیاں، میݙیاں ہاریاں ڳیاں۔ ودی آپ کوں آپ تھی ڳالھاں میں، الواوے ہا اوندی دید نہیں پئی۔ مصروف ہا بھاویں سینگے وچ میݙو آوے ہا اوندی دید نہیں پئی۔ یا ایویں نہ تاں آپ ݙو چا سݙواوے ہا، اوندی دید نئیں پئی۔ میکوں صابر اڄ چئوں چوݙیں وچ ڳل لاوے ہا، اوندی دید نئیں پئی۔ تو آخری ݙوہڑا، حاتم بلوچ صاحب، میکوں مجبوراً تہاݙی نذر کرݨا پئے ڳئے، کہ نہ تاں کہ میݙا نانا ہی نہ ہے۔ جو سائیں کہیں دی آکھ تے چا پئے کل، تہوں ڈھیر الائی ڳئے ول اوسی۔ ساہ سنگ نئیں چھوڑیا سائیں میݙا، ایہا تانگھ بچائی ڳئے ول اوسی۔ ہس کاوڑ ڈھیر اوں ٻاہل وچ، ہک چیز بھلائی ڳئے ول اوسی۔ دل اپݨی صابر میکوں ݙے، دل میݙی چائی ڳئے ول اوسی۔